Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي. لالو اتي ئي بيهي رهه، هڪ پير به منهنجي گهر ۾ داخل نه ڪجانء. مان ته ٻئي پير گهر ۾ داخل ڪري چڪو آهيان، ڀلا ٻڌو گهر ۾ پير ڇو نه رکان، نانگ گهڙي آيا آهن ڇا؟ اڙي هيڏي هي نانگ بلايون گهٽ آهن جو ٻيون اينديون. چاچا ڪلو، تون پنهنجي زال کي ته نانگ بلا چئي سگهين ٿو، منهنجي زال کي نانگ بلا نه چئو. پر توکي ته بلاڙو چئي سگهان ٿو نه. مان وري بلاڙو ڪيئن ٿيس، ڪنهن جي ناسن ۾ گهڙي ويو آهيان ڇا؟ لڏو لاهي اچي منهنجي گهر ۾ ويهي رهين. اڙي ڙي، ڪڏهن پنجين رپيا وارو ماچيس وٺي آيو آهين؟ سڃا. ڇا؟ ماچيس؟ ماچيس نه، جيڏي مهل مانيء جو ٽيم ٿو ٿئي، لوسي ڪتي وانگر ائين لور لور ڪندو ٿو اچين، ڄڻ پڻهين جو گهر آ. اڄ ڏينهن کان پوء هن گهر ۾ رهندي ته حساب ڪتاب سان رهندي. اهو ڇا ٿو چئين چاچا گلو، حساب ڪتاب سان رهڻو پوندو، لاليء سان نه. بڪواس بند ڪر. مون بند ڪئي، تان شروع ڪيو. اڙي مان ٿو چوانء پنهنجي زبان بند ڪر. مون بند ڪئي، تان کوليو. لالو! لالو، هيڏي هيڏي هيڏي. السلام عليڪم سيٺ صاحب. وعليڪم سلام وعليڪم سلام اڙي بابا مبارڪون هجني مبارڪون. سيٺ صاحب ڇو ٿا شرمندو ڪيو اڃا تائين ته ڳوٺ جي ڪنهن ڇوڪريء ها به ڪانه ڪئي آ جنهن کي به چوان ٿو مون سان پرڻو ڪر اها تڪڙ ۾ استاد جلال جو ڪلام ٿي چئي. معاف ڪجانء مان ڀلجي پئي هان تو جهڙو آ منهنجو ڀاء تو جهڙو آ منهنجو ڀاء تو جهڙو آ منهنجو ڀاء معاف ڪجانء مان ڀلجي پئي هان تو جهڙو آ منهنجو ڀاء. اڙي مان اها ڳالهه ڪونه ٿو ڪيان شادي واريون مبارڪون ڪونه ٿو ڏين. باقي عيد جون ٿا ڏيو ڇا؟ عيد ته گذري وئي. ها متان پٽ جون ڏيندا هجو. پر سيٺ صاحب پٽ ته مون کي ڄائو ئي ڪونه، مون شادي ئي ڪانه ڪئي آ. ڀلا شاديء کان اڳ ۾ پٽ ڄمندو آ، اهو توهان ۾ رواج آ ڇا؟ موالي هوش ڪر، ڀنگ جو سڄو ڪونڊو چاڙهي آيو آهين ڇا؟ اڙي بابا مان توکي وي سيء جون مبارڪون ٿو ڏيان، پنجن لکن واري وي سيء جون. خير مبارڪون، خير مبارڪون. سيٺ صاحب اسان وٽ ته هاڻي پئسو جام آ، اسان جي حيثيت مطابق. مان سوچان پيو ته جي توهان مون تي قرب ڪري وجهو نه اصل ٺٺ ٿي ويندا. مان ڪهڙو قرب ڪئين؟ ڳوٺ جو چڱو آهين، وڏو به آهين، سيٺ به آهين، ائين نه جي قرب ڪري وجهي شهر مان ڪا مارشلا ڀنگ ڀٽاريء جهڙي سهڻي سيبتي سريلي ڪا ٽي ويء ۾ گانن ۾ اچڻ واري ماڊل ٽائيپ ڪا ڇوڪري نه جيڪڏهن مون کي وٺي ڏين ۽ مان پرڻو ڪري وجهان، ڇا ٿو سمجهين؟ پئسو اچي ويو اٿئي ته دماغ خراب ٿي ويو اٿئي. سيٺ صاحب دماغ اڃا تائين صحيح آ. هن ٽوپيء جي وچ ۾ آ ته معنيٰ صفا من لڳو پيو آ. ٿورو پيٽ ڀرجي ويو آ. ڀلا ڪا نوجوان ڪا ڇوڪري نه ٿي ملي ته ڀلا ڪا ڪراڙي سراڙي ڳوٺ ۾ ڏسو من مون وارو به ڪم ٿي پئي. انهيء ڪم لاء سيٺياڻيء جو پاسو وٺ. معاف ڪجو سيٺ صاحب. پاڻ غريب غربي سان رابطو اڄڪلهه ڪرڻ ڇڏي ويا آهيون. ڌوڙ وڃي پاء. ڇو ڌوڙ پايان؟ جڏهن مون کي پنهنجو چونپل لاء نئون ورتو ته هروڀرو ڌوڙ ڇو پايان؟ اها توهان پاڻ پايو. ڇا؟ بوٽ؟ بوٽ نه، جيڪو توهان چيو. مون ته ڌوڙ چئي. ها اها اها اها. ادا ننڍا. جيئن ٿا وڏا. هو سامهون ڏس. گهوٻاٽي جو هلڻ ئي مٽجي ويو آ. گڏهه ساڳو اٿئي پر آٿر مٽيل اٿس آٿر. ادا ننڍا. جيئن ٿا وڏا. پئسي کي مڳي آ سائين پئسي کي. پوء ملائي تاڙي ته ڀڄي ڀاڙي. ٺيڪ آ ملائي. هل گهوٻاٽا تنهنجي لئه. ڇا چيئي؟ هاڻي منهنجو نالو عزت سان وٺندا ڪيو. مان هن وقت غريب ناهيان پر لکاپتي آهيان لکاپتي. ها ائين ته آهي. آهي ته پوء اسان جو نالو گرڙي ڪري وات صفا ڪري پوء وٺندا ڪيو. مان اها ڳالهه ٻڌائي ٿو ڇڏيانو اڄ کان پوء مون کي گهوٻاٽو نه گهوٻاٽو خان ڪري سڏيندا ڪيو خان. ڇا ٿا سمجهو؟ ڳالهايو ڇا ٿا؟ ادا ننڍا. جي ادا وڏا. لاهيون سمڳي. لاهڻي پوندي. پوء ويڙهائي ڪا اٽڪل. ٿورو سائيڊ تي هل. ها هلي آ. پئسا ڪٿي رکيا اٿئي؟ سيٺ صاحب لائوڊ ڦاٽل اٿو ڇا؟ ايڏو ڏاڍي ٿا ڳالهايو. پئسا مون هتي رکيا آهن. ٻڌايانء ڪٿي؟ گهر ۾. گهر ۾ ٽجوڙا ڪانهي وا ڇو رکيا اٿو؟ آهيون غريب. آ بابو پاڻ پئسا پٽڪي جي پلاند ۾ ٻڌندو آ، پر اهي گهڻا پئسا آهن نه، انهي جي ڪري سوچي سمجهي گهر ۾ رکيا اٿم. ڪنهن کي ٻڌائجانء نه. انهيء ڪري ته سڄي رات بابي ۽ مون جاڳي گذاري آ. جي غريب وٽ پئسو آ تڏهن به ننڊ ڦٽل، جي غريب وٽ پئسو نه آهي تڏهن به ننڊ ڦٽل. سيٺ صاحب، آخر ائين ڇو آ؟ نيت جو چڪر آ موالي. خير، هوندو وڏا ماڻهو، توهان کي خبر هوندي نه. انهيء نيت جي ڪري ته سڄي رات بابي ۽ مون جاڳي گذاري آ. اهو ڪيئن؟ سڄي رات مشورا ڪندا رهياسين. پر ٺهياسين ڪونه، رهندو وڙهي پياسين. وڙهي پيو مشورن سان؟ نه، اسان ٻئي پيء پٽ پاڻ ۾ وڙهي پياسين. ڇو؟ مڙئي پيٽ ڀريل آ ويو. بابو گهوٻاٽ جا ڪم ڏس. وڏو آ پر عقل لڀيس ڪونه. چئي ٿو ته باغ ۾ هلي پوريون. مون چيومانس، با باغ ۾ جي اوچتو مالڪ پاڻي ڏين ته پاڻيء ۾ پئسا ٻڏي وڃن، پوء پئسا ته پاڻيء ۾ هليا ويا. انهيء جي ڪري مون صلاح ڏنيمانس، بابا! مون واري عقل کان ڪم وٺ. قبرستان جي ڪا پراڻي قبر جنهن جي مالڪي نه هجي، ڊٺل هجي، ان جي پيرن ۾ ٿا پوريون. نه ڪنهن کي خبر پوندي، نه وري اسان جو پئسو ڪير کڻندو ئي. ٻئي بي عقل آهيو. آخر ملازم ڪنهن جا آهيون؟ ٻئي بيوقوف آهيو. آخر نوڪر ڪنهن جا آهيون؟ ٻئي بيڪار آهيو، مشڪرا آهيو. آخر مشڪرن جي ڳوٺ ۾ ٿا رهون، ضرور اهڙا ته هونداسين. اڙي رهو ڀلي مشڪرن جي ڳوٺ ۾، پر ڪم ته ماڻهن وارا ڪيو نه. پئسا پوري رکبا آهن. اڙي پئسا بينڪ ۾ رکو. اسان وٽ بيگ ڪونهي گهر ۾ سڄي ۾. اڙي بابا بيگ نه بينڪ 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 ٿو چوان. ها بينڪ نه ٻاهڻيس کڏ ۾ بينڪ. بينڪ ۾ ٽيڪس ٿا وٺن وڏو، ائين ئي پئسا کپي وڃن. ڳالهه ٻڌ، ڪيئن ٽيڪس ۾ پورا ٿي ويندا؟ سيٺ ڌنو، هڪڙي ڏينهن مان بينڪ وڃي اتان 5 لک ڪڍرائيندس، خبر پئجي ويندي ته ٽيڪس ڪيترو ٿو 5 لکن تي ڪٽجي. 3000. وري ٻئي ڏينهن منهنجو پيء وڃي پئسا ڪڍرائي ته گهڻا ڪٽبا؟ 3000. ائين ڪنهن مهل بابو ڪنهن مهل مان ڪنهن مهل بابو ڪنهن مهل مان پڇاڙيء ۾ ٻڌائيندا ٻڙي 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 5 ئي لک ٽيسڪ ۾ هليا وڃن پوء نه ابا نه بينڪ ۾ ڳالهه ئي نه ڪر سيٺ ڌنو بينڪ ۾ پئسا رکرائڻا ئي ناهن ۽ ٻي وڏي ڳالهه توکي ٻڌائي ڇڏيان هٽا ڪٽا ٻئي پيء پٽ آهيون اسان کي پنهنجي پئسي جي حفاظت ڪرڻ اچي ٿي ائين توکي ڳڻتي نه ٿيڻ گهرجي. وڏي ڳالهه ٿي وئي. وات اگهاڙن ڇورن کي پئسو آيو آ هٿ، هاڻي اهي وڃائيندا. بي عقل ڪنهن جا جا، چڱائيء جو ته دور ئي ناهي. مان چڱائي چئيمانس، هي وري سائين بينڪ ۾ پئسا ڪونه رکرائينداسين. اک ۾ آ جاني اک ۾. اڙي مائي بس ڪر هاڻي بس ڪر. گهوٻاٽو گهر ته ڏئي سگهي ٿو پر گر نٿو ڏئي سگهي. گهوٻاٽا جاني مون کي ڏسي مون سان ڳالهاء نه. مون کي ڏسي منهن ڇو ٿو ڦيرائين؟ مان اها ئي تنهنجي ساڳي سيٺياڻي آهيان، جنهن جي لاء گهڙيء گهڙيء اڱڻ ٻهاريندو هئين، واٽون نهاريندو هئين ۽ هاڻي ڏسين به ڪونه ٿو. سيٺياڻي، وقت وقت جي ڳالهه آ. اڳي مان ڪمدار گهوٻاٽو هوس، هاڻي مان رئيس گهوٻاٽو خان آهيان، گهوٻاٽو خان. اڙي پئسو آ مون وٽ پئسو، مان لکپتي آهيان، لکپتي. اڇا، تڏهن طوطي وارا تارا ڦيرايا اٿئي. ياد رک گوٻاٽا، خانداني ماڻهو ڪڏهن به پنهنجي اوقات ناهي وساريندو. مون پنهنجي اوقات کي هاڻي سڃاتو آ، اسان خانداني ماڻهو آهيون. انهيء جو مطلب اهو ٿيو نه ته تون مون سان مٺيون مٺيون ڳالهيون نه ڪندين. مٺيون ته ڇا، مان توسان ڪوڙيون ڳالهيون به ڪونه ڪندس، ڇو ته عشق ڪندا آهن سڃا ماڻهو، اهي اهي واندا هوندا آهن. اسان پئسي وارن ماڻهن کي عشق نه پر شوق ٿيندو آ. ڀلي ٻوٿ ڏس شوق ڏس، ڪاڏي منهن مريم جو ڪاڏي ٽنڊو الهيار. هاڻي هيء ٻوٿاڙي به شوق ٿي ڪري. بس ڪر مائي بس ڪر، اجايو مٿو نه کاء. مان اندر ئي اندر ۾ حساب ڪري رهيو هوس ته ڪهڙي ڪار وٺان، ڪهڙي گاڏي وٺان، ڪهڙو بنگلو وٺان. ڇا بت ڇا بسم الله. هاڻي هي مهانڊو ڏس جيڪو ڪار ٿو وٺي پيو. صبر ڪري ويهه، چل گڏهه گاڏو نصيب ٿئي. سڙ هاڻي سڙ، اسان کي ڏسي گهڻن جا اندر سڙي ويا آهن. هاڻي اسان لک پتي آهيون، ڪو گهٽ ڪونه آهيون. قرب ڪيا ٿي کوڙ دشمن ساڙي ڇڏيا ٿي ساڙي ڇڏيا ٿي. اڙي هيء سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي ڀاڳ ڀلا ٿي جو سر ٿي ڏين. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. لالو، موالي کان اڌ وٺي آ، اڌ معنيٰ اڍائي لک، باقي تنهنجو دوست ڇا جو آ؟ اها ڳالهه صحيح آ، اڍائي لک پورا ٿيندا، اڍائي لک. لالو، هيڏي ڳالهه ٻڌ. اڙي ڪن ۾ ٻڌائڻ جهڙي ناهي. ڀلا وات ۾ ٻڌائڻ جهڙي آهي، ٻڌاء. اڙي وات بند ڪر، ڳالهه ٻڌائيندوسانء، پوء پاڻ ئي وات پٽجي ويندي. ڀلا ڳالهه ڪهڙي بادشاهه جي آ؟ اهي ڳالهه بادشاهه جي ناهي. ته پوء پڪ راڻي جي ڳالهه هوندي. اوهو، راڻي جي به ناهي. ته پوء پڪ مون جهڙي شهزادي جي ڳالهه هوندي. لٺ کڻي اچي وٺانء، 99 تي ڀلجي پوان، وري هڪ کان شروع ڪيان. مان جڏهن لالوء کي ڳالهه به ٿو سمجهايان ته توهان وچ تي ٽپو ڇو ڏنو آ؟ توهان رن پنهنجي وات کي تالا هڻندو ته مان هن بي عقل کي ڳالهه دماغ ۾ وجهان نه. سمجهائيس سمجهائيس هاڻ نه ڦاٽئي. هيڏي ڳوٺ ۾ ٻاهر جا وڏا وڏا نامي گرامي جيڪو جواري پهتل آهن. اڇا. تون موالي کان مون کي 5 لک وٺي ڏي. مان وڃي جوار تي ويهان ٿو. پوء ڏس 10 12 لک ٿي ويندا. اڇا. متان متان لالو اهو ڪم ڪيو اٿئي. اوهو ماڻهن جا دشمن ٻاهر اسان گهر ۾ دشمن پاليو ويٺا آهيون. لٺ ڪاڏي وئي ماڻهن جو مٿو ڪچو ڪيان. او چاچا ائين نه ڪر قسم ٿي پوي مون ڇو جو ائين نه ڪر هيڏا وارا جا پر وئي پئي. عقل عقل ته وهي به ٿوس. وهيس ڪونه ٿو. هي وياج اهو ڇا ڪئي؟ اهو ڪيئن ڪئي؟ چاڪر ٺهڻ واري عادت اٿئي. ميان ولو خان الله ڪندو جلد جنت نصيب ٿيندي. يار مڙئي منهنجو بلو ڪر نه. بلو اڙي بلو ته پنجابي گانن ۾ هوندي آ بلو ٺمڪا لگا بلو اسان تي جاڻا بلو تي گهر اسان تي جاڻا بلو تي گهر. ميان ولو مون کي خالي هٿ نه موٽاء مون کي ڪجهه ڏي بابا. ڪاتن ڪاتن مون وياج تي پئسا ڏيڻ وارو ڌنڌو ٺپ بند ڪري ڇڏيو آ بابا. هل اڙي بندو ڪيو تنهنجو ٺڪ آ. بابل ڪوڙ کي پٽ ٿو پيو ٻڌرائين. منهنجو مطلب آ ته ڪاتن کي خالي نه موڪل. مان تنهنجي ڌنڌي جو هڪڙو نئون طريقو ڳولهيو آ نئون. ڪهڙو؟ بابل فرض ڪر هيء هڪڙي ان جي ٻوري آ. اڙي هيء ان جي ٻوري ڪٿي آ؟ هي ته ماچيس آ ڇورا مون کي باهه ڏيندي ڇا؟ بابل مثال ٿو ڏيانء. مٺل مون کي هي ٽڪي پئسي وارا مثال نه ڏي. مون کي قيمتي مثال ڏي قيمتي. هل ڀلا بابل ائين سمجهه هي جيڪو ماچيس آ 3000 روپين جو آ. هل سائين سمجهيم ته هي ماچيس ٽن هزارن جو آ پوء؟ بابل هاڻي ماچيس جا تون 2000 روڪ هن کي ڏي بابا. ماچيس جا 2000. اڳتي اچو ابا ڪاتن توکي 2000 مليا ها هاڻي تنهنجو ڪم ٿي ويو بابل هاڻي ماچيس جا 3000 قادن توکي 3 مهينن کان پوء واپس ڪندو بس تنهنجو ڪم ٿي ويو ڌنڌو چالو ڪر وڙي مٺل واهه واهه جو يار ڪم کي پٽيو اٿئي اصل ٺڪاء ڪڍرائي ڇڏي ها بابل ان کي چئبو اٿئي وياج کائڻ يا ڪتو کائڻ ڳالهه ساڳي آهي. چاچا گهوٻاٽا ولد سپاٽا. اهو موالي ڪاٿي آ نظر ئي ڪونه ٿو اچي. موالي منهنجي ڪن ۾ گهڙي ويو آ ڪلاڪ کان پوء نڪرندو. ماما گهوٻاٽا. نه چئو مون کي مامو. ڀلا پوء ڇا چوانء چاچو چوانء. چمچاگيري ڪرڻ جي ڪا به ضرورت نه آهي ڇوڪري. ته پوء ٻڌاء نه ته موالي مٺڙو ڪٿي آ؟ مان تنهنجو نوڪر آن، مون کي پگهار ڏني آهين جو مون تي حڪم ٿي هلائين؟ آخر اسان لکاپتي ماڻهو آهيون. ڪا مشڪري ته ڪانهي ڪا؟ ماسڙ گهوٻاٽي جا پيارا پٽ، موالي مٺڙا تون اچي وئين؟ بابا گوبندا، ڇوڪريء کي چئو، اسان سان فضول نه ڳالهائي. اسان غريبن سان ڳالهائڻ ڇڏي ويا آهيون هاڻي. اسان آخر لکاپتي آهيون. جڏهن ڏسي به ٿي ته بذات خود رئيس جناب الحاج محترم موالي صاحب پهتو آ ته پوء ڇو ٿي پڇي؟ مون وٽ ناهي ناهي. مان دل ۾ حساب پيو ڪيان، پنجن لکن مان اسان ڇا ڇا وٺون، آخر لکاپتي آهيون. بابل گهوٻاٽا، مان ٿورو ائين ذهن کي ڊوڙائي ڊوڙائي لاسي گڏهه وانگر هڪڙي جاء تي بريڪ هڻائي پوء مون سوچيو آ ته ريس ڌنوء کان وٺون ٿا زمين مقاضي تي، ان ۾ ٿا ڀنگ ڀٽاري پوکيون. جيئن ڀنگ لهندي فصل لٿو نه ۽ دنيا وارا موالي پريشان هوندا تازو پٿر لٿو آ ۽ لکين رپيا ڪمائينداسين پوء ته اڃا ترقي ٿيندي ڇا خيال آ تنهنجو منهنجي هن سوچ جي مطابق مسٽر مون وارا پيء. ها ها موالي هل ته پهريان زمين ڏسي اچون ۽ ڏسون ته ڪهڙي زمين ڀلي آ جنهن ۾ فصل وي آء پي سٺو ٿئي. ڇوڪري نه توسان ڳالهائڻو ناهي. بابل گوباتا، پرائي ڇوڪريء کي چئي ڇڏ، مون وٽ ايترو فضول ٽائيم ناهي جو مان هن سان ويهي ڄاري هڻان. اسان لکپتي آهيون، اسان پنهنجي منهن سان سوچيندا آهيون، زمين پنهنجي منهن سان گهمنداسين. موالي، تون ايترو مٽجي ويو آهين؟ مٽجي نه ويو آهيان، ڦٽجي ويو آهيان. ڏوڪڙ هن مهل جام مان ڦٽ لهي ويا آهن. باقي پيار کي پاڻ ليکيو ئي ڪونه، ڇو ته استاد بخاري جو ڪلام تو نه ٻڌو آهي ڇوڪري. پيار درياء آ، درياء به لٽجي ٿو وڃي. نيٺ انسان آ، مون پي مٽجي ٿو وڃي. پيار درياء آ، بابا توکي انسان چيم چڙين ته ڪونه ٿو. مونکي خبر نه هئي موالي ته تون ايترو سنگدل ٿيندين. هل هاڻي مان توسان نٿي ڳالهايان. گڊ باء، باء باء، ماشاءالله، اٿي بيهو، ويهي رهو. ڪتني آدمي هين سانڀا؟ سردار انڌو ائين آ، اسان ٽي بيٺا هون. اچو اچو، اڃا جيئرا هو. ها ڦٽاڪا، اسان سٿرا مرڻ وارا ٿورئي هون. اسان راڄن کي ماري پوء مرنداسين، ملائي تاڙو. ڇو؟ ڦٽاڪا، اڄڪلهه شادين ۾ ديڳيون پچائيندو آهين ڇا؟ صفا ڪارو ٿي ويو آهين. گرمين ڦٽاڪي جو رنگ ئي ڦٽائي ڇڏيو اٿئي. واهه سائين واهه، تون وري ٻرين پئي ٿو. اسان سمجهو حجام ڪو حجام ڪو ڪم شروع ڪيو اٿس. لڳي ٿو هن قسط جي سين ۾ توهان منهنجي هٿان موچڙا کائڻ آيا آهيو. توهان کي خبر ناهي مان موچڙا ناهيان آڻندو. پيٽ سان ڦٽاڪا ٻڌي اڏاري ڇڏيندو آهيان. نه نه اسان ته تنهنجي فائدي جي ڳالهه کڻي آيا آهيون. پوء جلدي ٻڌايو نه ته سڌي گولي ٺوڪيندوسانو. خبر آ خبر آ تنهنجو پسٽل پلاسٽڪ جو اٿئي. هي ڏنڊا ڏسو ٿا نه هن ڏنڊن سان ماڻهو مري نه ٿو باقي بڇڙو ٿئي ٿو. ڦٽاڪا اسان تنهنجي لاء فائدي جي خبر کڻي آيا آهيون ۽ تون مارڻ جون ڳالهيون ٿو ڪرين. اڙي ڦاٽو نه اسان جي ڳوٺ ۾ موالي آهي نه اهو گهوٻاٽي جو پٽ. ها ها مري ويو ڇا؟ نه نه انهن جي 5 لک جي وي سي نڪتي آ. ۽ 5 لک گهر ۾ رکيو ويٺا اٿئي گهر ۾. ڦٽاڪا مواليء جو گهر ته خبر اٿئي سڀني لاء آ سول. واهه ڦٽاڪي کي اصلي خوش ڪري ڇڏيو. ساٿيو فائدي جي خبر ٻڌائڻ جي خوشي ۾ عيدن ۽ جمعن کي انعام ڏنو وڃي. نه نه ادا وڏا انعام ڇا جي لاء؟ نه بس اسان کي ٿورو حصو ڏجانء. اهي به ملندؤ پر پهريون انعام منهنجي طرفان جيڪو توهان جهڙي چغل خورن جي لاء هوندو آ. ساٿيو جمعن ۽ عيدن کي انعام ڏيڻ شروع ڪيو. ها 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 هي ڇا آهي هي ڇا آهي هي ڇا آهي. ڀاڳا پڪڙيو. جيئن ٿا ڀڄ ڀڄ جيڪڏهن ڦٽاڪي جي ماڻهن پڪڙي وڌو نه ته ڏاڍو برو حشر ٿيندو ڀڄ. پيرن تي زور. ادا ننڍا باقي جو مغز ۾ ڏنڊو لڳو نه گذاري وينداسين. ڪاڏي ويا هو؟ صاحب جهنگ جو خيال ڪرڻ آيا هئاسين. جمن جهنگ جو خيال؟ ڳوٺ کان ايترو پري؟ ادا ڳوٺ ۾ جهنگ جو خيال ڪيئن ڪيون؟ ڳوٺ ۾ ته جهنگ ئي ڪونهي ان ڪري ٻاهر نڪري آياسين. جهنگ جو خيال ته ٻيلي کاتي وارا ڪندا آهن. توهان کي ٻيلي کاتي ۾ نوڪري ملي آهي. صوبيدار صاحب، هو جهنگ جو خيال نه، هو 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 جهنگ جو خيال. اڙي هو هو جهنگ جو خيال يا هي هي جهنگ جو خيال، مان ڪجهه به نٿو سمجهان. مون کي کڻي هلي ٿاڻي تي پهچايو، اها توهان جي سزا آهي. ادا ننڍا اچي ٿيو. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. او چلڪڻي! اڙي هيڏي مون ڏي به ته ڏس، اهو سڪل ٻٽالوء جهڙو ٻوٿ ڪيون ويٺي آن. ٿيو ڇا ٿئي؟ ها امان، دل جو داغ سڙي ويو آ. ها؟ اهو داغ ڪيئن سڙيو؟ پڪ اهو دال جو هوندو. دل جو امان دل جو. ان باگڙين جي پاڏي منهنجو اندر ئي ساڙي ڇڏيو آ. باگڙين جو پاڏو آيو به تو ڪوهي کائي به ڇڏيو، تنهنجو اندر به ساڙي ڇڏيائين. ڀائي مان کي اها ڳالهه سمجهه ۾ ئي ڪانه آئي. امان مان پاڏي مواليء جي ڳالهه ٿي ڪيان. پاڏو مان ان موالي موڳي کي چوان ٿي. وڏو لاٽ صاحب جو پٽ ٿي ويو آ. ها؟ چوين ڇا ٿي؟ ڪلهه تائين ته هو گهوٻاٽي جو پٽ هو، اڄ وري لاٽ صاحب جو پٽ ٿي ويو. مان کي سمجهه ۾ اها به ڳالهه ڪانه آئي. اوچتو پيء ڪيئن تبديل ٿيندس؟ ايڏي وڏي تبديلي اچي وئي آ ڇا؟ سڄي جڳ جهان کي خبر آ ته موالي گهوٻاٽي جو پٽ آ. گهوٻاٽو سپاٽي جو پٽ آ. امان، تون به نه صفا ڪا ٻوگهلي ۽ ٺوشلي آهين. مان چوان اٽو، تون گهوٻاٽو. هاڻي اها ڪنهن کي خبر ناهي ته موالي گهوٻاٽي جو پٽ آ، گهوٻاٽو سپاٽي جو پٽ آ. ابول امان، پٽ کڻي ڪنهن جو به هجي، پر ان موالي موڳي جو مغز خراب ٿي ويو آ، دماغ خراب ٿي ويو اٿس. مون سان منهن ڏئي ڳالهائي ئي نٿو ۽ هونء منهنجي لاء وتندو هڪ هڪ ڪا تعويذ ڪرائيندو. صحيح ٿي چئين. اهو ڇورو ته ڇورو موالي پر پڻس سڪل پاٺي جهڙو انهي کي به مڳي اچي وئي آهي هت ٿو هيئن تارا ڪري هلي. معرڪا خدائي جي پيس. هونء ڦري ڦري مٿئون بيهي اچي چوي سڻ اک ۾ اک ۾. هاڻي اها اک ئي نه رهي اٿس. موهي مارئي کي پٿر جا دوڏا وجهرايا هن الائي ڇا بي ديدي. اما تنهنجو معاملو ٻيو آ منهنجو معاملو ٻيو. باقي ڏسجانء اما مان ان مواليء جي مڳي ته ختم ڪندس ئي ڪندس. آئي هائي مڳي ڄڻ ڪا وارن جي ڄت اٿس ته تون پٽي ڪڍندينس. اها پئسي جي لئي اٿس پئسي جي. ام اهي پئسا ئي ته ڪڍڻا آهن مون کي ان مان نه ته ٻيو وري ڪهڙو هي سهڻو آ جو مون کي ان کان بنا ننڊ ئي نٿي اچي. بس ته پوء ٻنهي جو مقصد ساڳو آ. هڪ راهه جا مسافر آهيون. تون پنهنجي حسن جا تير تکا ڪري انهي مواليء کي مار. ته مان وري لفظن جا تير هلائي انهي گهوٻاٽي کي زخمي ڪيان. مان ڇڪي رک ڪم کي، مان توسان گڏ آهيان. توکي ته خبر آهي، سيٺياڻي سر ڏيندي پر سر ڪنهن کي به نه ڏيندي. ها. پيسا اسان جا، ويسي اسان جي. هيش وري اهو موالي ۽ گهوٻاٽو ٿا ڪن. قادر مون کان اهو سور هاڻي برداشت نٿو ٿئي. منهنجي پيٽ ۾ ٻڪر ٿا پون ۽ مان پنچر ٿي پوان ته معاف ڪجان. ادا جتل گند نه ڪجانء ٻيلي مون ۾ برداشت جي طاقت ڪانهي خدا کي مڃجانء. اڙي موڳا گند ڪرڻ کان بهتر آ ته اهڙي ترڪيب سوچ جو موالي ۽ گهوٻاٽي کان پيسا کسڪائي وڃي. ته پوء پستول کي تيل ڏئي روان ڪر. موالي جي گهر ڌاڙو ٿا هڻون. اڙي چري ڌاتوري جا آخري نسل اسان ٺڳ آهيون ٿورو نه آهيون. اڙي هٿيارن سان نه حرفت سان وڙهندا آهيون. ڪا نئين ٺڳي سوچ نئين ٽرڪ سوچ. سگهڙ جي داٻن جي ڪري منهنجو عقل ڪاهه چڙهڻ ويو آهي ۽ موٽي اچي ته پوء سوچان ٿو. اڙي وڃ پنهنجو عقل ورائي اچ تنهنجي ڀيل نه ڪري. مان سوچان ٿو ته انهي ماڪڙ کي تري کائجي يا رڌي کائجي. ٺيڪ آ وڃان ٿو پر تون اهڙو سوچ. جو اهي 5 لک پنهنجي کيسي ۾ هجن، ڇو ته موچڙن جي پرواهه ناهي، پئسو کپي پئسو. سوچ، سوچان وري مان، مان آهيان واندو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو يوٽيوب چينل. Sindh T V H D drama.